السلام عليكم ورحمة الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينَ وقال النبي صلى الله عليه وسلم قُلْ آمَنْتُ بِاللَّهِ ثُمَّ اسْتَقِمْ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم آتك ركابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوة القرآن آمين يا رب العالمين تمام قسم التعريف الله تعالى حسكن يس آز سون خشي هن دوشو يت خشي هن دوحس اندر ي دويم نيكي هن پروگرام ابتداء تكر ایسے پن خشي هن الله تعالى سن عبادت سوچ اور ونکس شو عصر ٹائم یس عصر وقت آسن چھو یم ساتن چھو فرشتن ہون شفٹ بدلن تم چھ آسمان واپس کھسن آسمان پچھ نئی فرشت زمین اس پہ نازل سپدن یم یہز ڈیوٹی بدلن چھ سش آسن عصر وقت ات عصر وقت اس اندر شی دونوے گروپ جمع گسن زمین اس پیٹ یم آسمان فرشت پنن ڈیوٹی دن خطر زمین اس پیٹ وسن شی اد شی خسن تم فرشت واپس یمن عصر استام ڈیوٹی شاس گو یم ساتن صبح کی تم فرشت یمو ریپورٹ آس لوکھمت اللہ تعالیٰ شو عالم الغیب علام الغیوب ام آسن باوجود یمن تمام فرشتن منن یم ساتن تی صبح وشو کرن سین بند کیا استم کرن سین خطر شیر مبارک دو خوش قسمتی
ki yeli firişte vapas khasin. Debnes raba, ibtida kırık, namazı suç. İbtida kırık, takbiratı suç. İbtida kırık, niyek kamil suç. Duh guzoruk, rıçın kamil andar. Mağar imsatın eskin bandı vuc. Yemol suban ibtida, subuhuj kar, namazı id suç. Or esvuştim, asır vizeti, Allah-u Teala'sın kalam. Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem'sın ferman bayan karan. Bozun da bozun avın, işi seni khatır mübarek işgat. Mekar taymurken ya khai kerim tilavet. Ve'budu rabbeke hatta yatiyakal yakin. Allah-u Teala siz geliyor ibadet. Hatta yati yakal yakin ya tahtam tay muhti. Tay muhtkin garbi kih güzerişat. Ramzanul mübarek sabdu intiha ikhtitam. Gornyuk doş huvayni yat dohas andar. Sani khatr rozu tahun haram. Agar rat huvin kesis. Yat stages per ashao. Pat anihan chai kap. Halal cheez. Joyous cheez. Hakahav ne chetke. Yishe Allahu ta'ala sindis itadis andar. Allahu ta'ala sindis farma bardari andar. Rozan hun paygam. Ramzanuk paygam shu. Amal par davam. Yad thayu. Ramzan ka paygam. Amal. میں دوام یا اعمال پر دوام رمضانک پیغام چو از گسو عملن اندر دوام ہاوین عملن اندر تسلسل ہاوین عملن اندر کنٹینیوٹی ہاوین عملن اندر لگاتار اعمال کریں یہی چو رمضانک پیغام مگر بد قسمتی شی امت مسلمہ اس خاطر اگر مسلمان مکمل وریس کتھے پڑھ نماز پرن یچ پڑھے سے رمضان سندر نماز چھ پرن سانن مساجدن چھ بہار یوان سانن مسجدن چھ بہار یوان اللہ تعالیٰ سن عبادت چھ تت پڑھ گسن ہر کاش مسجد کن دون آسن یم ساتن من آز وشو زہر ویز یک دم گئی پوس پوس صف سور سور صف تردر صف کا مسجدن اندر اما کود گئی تی مسلمان یمی شخصن رتس روز تھاوی وہ سوٹی اید خود بسندر من ون آئین تمس کا فرق ون آئین تمس تبدیلی کا سوزینن شاید چھن میں روز اللہ تعالی قبول کرمز کے یمی شخصن اندر تبدیلی آئی رتس روز تھاون پت یم شخصن زہر نماز ایسے پرمت یم شخصن اثر نماز ایسے پرمت سو سمجھن شاید کہ میں نے روز شن اللہ تعالیٰ قبول کرمز کیا مسلمانو رمضان کا پیغام اعمال پر دوام یہ شیس احشناون اطاعت غزاری رمضان المبارک شیس فرما برداری احشناون کیز کی یہ گیسے جذبہ کس انسان ساسن اور یہ جذبہ شو پرد گسن رمضان جو روزو سو یلی اخ انسان راہ تا موسی ہاون فرما برداری یوس دوہلی تریشدام چاون یوس دوہلی کاش چیز کھون یوس بیکا سکوم کریم سد روز فٹھان یوش جذبہ کیز ات متعلق فرما اللہ تعالیٰن قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين من نماز من قرباني من زندر وزن من مرن لله رب العالمين صور ان شاء الله تعالى سن خاطر يعني اگر از سون زندر وزن سون مرن سون عبادت سون نماز سون قرباني يا صلاه الله تعالى سن خاطر
یکس از الله تعالی سن خطر آسین یکس پگه الله تعالی سن خطر آسین یکس تیجس کالس الله تعالی سن خطر آسین کہ وعبد ربک حتا یاتیک الیقین الله تعالی سز کرو تیجس کالس عبادت یو تختام تی موتی انشاء الله تعالی اس فرماون اخ جماعت اوس دمو د بیتس کالس تو الله تعالی سن یقین گسو رب چسون رب تیجس کالس عبادت کرین صوفین ہن جماعت دبو کہ وعبد ربک حتا یاتی اکل یقین گو مراد کوئی گو تصور سون رب چ اللہ تعالی عبادت ختم پچھن عبادت کرے انسان یہ پد کرن چھو سو انسان چھن پان سو کرن کے بلکہ سو چھو تمس رب کرناون تمی بنشن تمس کھسن کے نہ یہ چھ غلط تفسیر یہ چھ غلط ترجم یہ چھ غلط تشریح اشی ہشناون اسلام یت آئے کریم اس تفسیر نبی کریم صلی اللہ علیہ وسلم اصل ذات مبارک یم ساتن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس آخری وقت سندر یت دنیا میں زندگی گزارن وعبد ربک حتی یاتیک الیقین یت تام تے موتی تیجس خالص اللہ تعالی سے عبادت کرے عبادات و منچ سرو خود اہم عبادت توحید پت سچ نماز اور نماز ش مسلمان اس دو حسرات اس اندر پوس نماز ش مسلمان اس پر فرض رمضان اس اندر چ پوس اور رمضان ورے باقی رتن اندر چ پوس لہذا نبی علیہ الصلات والسلام یل کھڑا اس ہکن سب دت دون شخصن ہن سہار نت دون شخصن ہن سہار نت ام پت اس مسجد تشریف انن یو شخص ونی تفسیر کریت آئے مبارکس وعبد ربک حتا یاتیک الیقین یل رب سنز کریو عبادتی تس کالس تو یقین گیسی کیا تیلے اس نبی سوس مس یقین یقین مراد چو الموت یقین مراد چو موت تس کالس تو یعنی اکس انسان چھ برابر تیجس کالس عبادت کرے یو تتام امی زونے اذا مات الانسان ان کت عملہ الا من سلاس الا اک انسان مرم چھ امسو نام عمال چھ تلی گسن بان تو تتام چھ امسو نام عمال خولت روزن رمضان کا پیغام عمال پر دوام عمال ایمان اندر چھ استقامت ہاو کیس استقامت چھ اکس انسان ضروری صحابی جلیل رضی اللہ تعالی عنہ سفیان بن عبداللہ الثقفی رضی اللہ تعالی عنہ کرن بیان فرماون کی شخص اخ آو در خدمت رسول رحمت صلی اللہ علیہ وسلم یکن تھا یتوجہ در خدمت محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمو کی کلی فی الاسلام قولا لا اسأل عنہ احدا بعدک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میونیو اسلام اس اندر اخ قطص تائی پت کرن بے بے کس سوال تائی پت پرسن بے بے کس سا عملہ ونتو میں یس بے کر یم سید بے کامیاب گا ستائم وارو پرسن بے بے کس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اس حکیم پیغمبر جامع القلم ایمان اللہ تعالیٰ یہ خصوصیت از جسمت کہ تم اس مختصر کلام کرن مگر مانے اساسا وسیع تمو فرموئے مختصر کلام میں صاحب اسکول آمنت باللہ ثم استقم یا سیر نے بچن اس دار زگی کے یاد یہ حدیث مبارک یا اس سیر نے یاد مگر استادن چھ گزارش کرن منز منز وانو اس تشریح منز وانو یم گلدستہ اسلامک حدیث چھ یمن یاد یم وانو اس ساری انو جمع کرت ام پت وانو ہو کہ میں نے گبرو اصل حدیث ہا چھ یت پٹ کمپلیٹ حدیث چھ یت پٹ جو حدیث ٹکڑا قل آمنت باللہ ثم استقم سوان میون اللہ تعالی پر ایمان تو پتھاو اس ات پر استقامت ایشو نہ اک انسان وین میون اللہ تعالی پر ایمان تو بس اللہ تعالی پر ایمان انک مطلب شو اتمن چھ تمام ارکان ایمان دا ارکان اسلام داخل یاد تھجو قل آمنت باللہ ثم استقم مراد چھن صرف میون اللہ تعالی پر ایمان بشس وان اشھد ان لا الہ الا اللہ واشھد ان محمد عبدہ ورسول اتمن چھ ضروری زانو اکس انسان اس قل آمنت باللہ رب العالمین اس متعلق تمام علم رب العالمین اس پر ایمان انو مطلب چھوئی کیے
ارکان اسلام پس ارکان ایمان شا تم چھ سوری ات من شامل بیزن کل آمنت باللہ تقاض شکارن تمن تقاضن پر چھ اکس انسان اس مکمل طور وترانش کوشش کرن اور پت چھس استقامت ہاون کیاز کہ ات من زن امس اتار چڑاو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه التي كنتم توعدون الله تعالى فرمان ان الذين قالوا ربنا الله ثم استقاموا يملوك وان كسون رب الله تعالى ثم استقاموا فتحوا استقامت اسوان كسون رب الله تعالى مگر رب اسوان اقيم الصلاه مگر رب شانن وننس واتوا الزكاه اور یہ گو تیلے رب مانو یلیس نماز پرو اشو اللہ تعالیٰ اس پر ایمان یہ گو رب مانو پت استقامت ہاوین رمضان المبارک سندر اسے استریبج وطن آز وطن فجرن کے ایشن استقامت کے استقامت چھتشے وری کس وری اس فجر نماز پرن وقت اس پر اور یہ پر اگر چا مشکلات ین ات پر اگر چا سردی لگی اتمز اگر چا خوف آسے اتمز اندر چا نندرہن گلب آسر مگر تم سری چیز سے قربان کرن سچے استقامت ہاوین نمیش اللہ تعالیٰ سے عبادت کرن رمضان کا پیغام اعمال پر دوام صبر شکر گزری ہن معمول چھ بناون ات پڑے اس راہ تم کس بشوس لگن تریشوس لگن مگر صبر روز چھ ہشناون ایکس انسان صبر گو یس انسان صبر کرے باقی ایامن اندر تھی کیز امک رمضانک پیغام شرم سے ہے کہ اے مسلمانہ سپزی صبر کرو سپزی صبر کرو سپزی صبر کرو ہر کل معاملہ سندر خصوصی طور اللہ تعالیٰ سنس عبادت سندر اور خصوصی طور ات عباداتن اندر اگر چکا سختی تمن پر صبر رب سنس اطاعت سندر منہیا ترک کرنے سندر یسی دعوت چک دیوان اگر اتمز کے کا سختی واسی گرکن ہن طرف ماحول کی طرف محل کی طرف ات پر چیزے صبر کرن اللہ تعالی دی سے اجر اور بے افسوس سوچ شکر گزاری کیز اسس دو ہسر روز در روز شامن شکر کرن رب سکن شامن دعا پڑن ذهب الزماء وابتلت العروق وثبت الاجر ان شاء الله یس اس خوشی سان پرن اش محمد رسول الله صلی الله علیه وسلم اسن فرمان امس افطار کرن ولس امس روز در اش ز خوشی اسن اگو تم سات یلی افطار شو کرن بیگو تم سات یلی الله تعالی سے ملاقات کرے خوشی سان اسس دپن ربا سدت توفیق استای روز دوس روز فاق دوس کر تیم چیز ترک یم زن سائن خطر وین کس حلال رات اس نہ حلال رات اس نہ حلال کی اس پر شکر کرن رب العالمین اس کن کہ اللہ تعالی فرماون و اذ تعذن ربکم لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ہا شو اللہ تعالی سن طرف حکم یم لوکن ونو تو لا ان شکرتم یا تو ی وچو لا ان شکرتم ہر گئی تو شکر گزار بن ہر گئی تو شکر گزار بن لا ازیدنکم تل کر تو اللہ تعالی زیادہ زیادہ عطا ولا ان کفرتم اگر تو نا شکری کرو ان عذابی لشدید تل چھو اللہ تعالی سن عذاب زبردست سخت شکر گزاری ہن یم زن درجات چھ شکر گزاری کت پٹ کرو اس بند کری ہر نعمت اس پٹ شکر کے دپی یہ شو رب العالمین سنزی نعمت ات پٹ چھس بہ شکر کران می اوس نہ پنن تگن گری چھن می کہین ربن دتم صحت تلے ہچم روزہ تھب بیمارن کو چار روزہ اسن تھام بزرگو کوچا روز آسن تھام چیم زن بڑا آسن اتمز کس سن تگن گریش اخ انسان گسی خیال تھاون کی یس میں یہ اطاعت کر فرما برداری کر ات نعمت اس پیٹ اس نوازش میں اللہ تعالی سن طرف دویم
أمس جز دلس أندر أمك جذب بعد جس تريم يجز زبان سو شكر كارو سوريم يبند جس حقيقي طور بني جسم سو بني جسم كيو عزها وسو واقعي شكر غزيري كارن يعني أشن هون شكر أش كارن سهي استعمال كانن هون شكر كان شكارن سهي استعمال روز آس أكيس إنسان سيشناون يه روز آس نے ہشناون یہ شکر اللہ تعالیٰ ہس کن اس صبح رود پیو واریہ بچے گناہ کرن نش اتھ مز اس خیر سان خط اگر بچن ڈسٹرب تھوڑا گو عید ہن خوشی مز کمی گئی مگر تمن جوانن یمن زنگ آس آسن دیرو کن ڈکیو کن آس آسن تمن کل نیبر کڑت اور توت دب دب آس آسن گسن انسان اس وز باسن کے ہارٹ اٹیک ہے کہ امسی تن ون گس پت وچو اس اکڑ پارک پت وچو اس پہلگام پت وچو اس بیگاں پارک مسلمانن ہن اخ کثیر تعداد جوانن ہن پار کر سرکل کر چھ مسلمان جوان عید مناون مگر کیاش مناون ومن الناس من یشتری لہو الحدیث مل حلش کے لوگ ہیون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لاہو الحدیث تم گئی یمی لوگ یلی رمضان المبارک داخل چھو گسن شیطان چیون بند کرن یلی رمضان المبارک مکلن چھو شیطان چیون یلت راؤن میں گسی معاف کرن خبر یم تم اس راہ تام بند یم امی قسم چھ حرکت کرن چھ یمی گئی یل اللہ تعالیٰ کرن رحم رمضان چھو اس حشناون یوتا اگر چھ رمضان بوٹ ریکارڈ اسک بوزن اگر چ رمضان بوٹ ڈرامہ اسک وچن اگر چ رمضان بوٹ فلم اسک وچن چشے تم ترک کرن چشے تم ترک کرن عملی طور چھ ز ثابت دن کرت کہ ہاں ممز آئی تبدیلی ممز آئی تبدیلی رمضان المبارک کو پیغام چھ یہ از اس نہ از تام وار یہ احسن نہ از تہ فائدہ نہ وچمتی بد نصیب بد قسمت کہ مشکل اس گسن امسا ڈائی بج اس الارام بجن اس دون تر تر بجے کہ مشکل اس گسن بچے لکٹ خواتین تمام اس کھڑا گسن اللہ تعالی سن اطاعت اس اور رمضان شبنی اشناون اے مسلمان جوانا تری بج وتھک لگاتار رتس تھاو عادت یہی ٹائم چھ تہجد ٹائم اوتا تام اسک آہ ٹائمس من تناول کیہ کرن ون چھ آہ ٹائمس من اللہ تعالی سنز عبادت کرن یہ رمضان المبارکک پیغام کیاز کہ رب العالمین چھ فرماون ات وقتس متعلق کانو قلیلا من اللیل ما یحجعون وبالاسحار هم یستغفرون تم ہسا چھ رات ہندس کم سے حصس من شانگن کمی چھ تم شانگن وبالاسحار هم یستغفرون رات ہنس آخری پہرس اندر چھتیم اللہ تعالیٰ ہس مغفرت منگت ہر رات پرت کن رات اللہ تعالیٰ سن نزول چھ گوڑنی کس آسمان اس پر سبدن یت پر تمی شان اس لائق چھ پت چھا سن ونن ومن یدعونی چھاکا یس میں منگن چھ یس دعا کرن چھ فاستجب لہو بدمستر من یسالونی فاعوتیہو یہ کیسا میں منگی بکرستی عطا چھاکا من یستغفرونی فاغفر لہو چھاوین کس تری بائی ڈائی بائی دونی تری ساڑی تری سوری بج ساڑی سوری بوٹ بوٹ تام چھاکا آسمان سکن ات تلت یسوانن چھو اللہم اغفر لی یسوانن چھو ربح میں کر مغفرت ربح مینن گنہن کر مغفرت یشاسن اوڑے رب العالمین ونن یشاسن اوڑے رب العالمین ونن یشن صرف رمضان سی ہوت اندر کیا بلکہ یشو برابر کہان رتن اے مسلمانو رمضان و پیغام چھو یہی اس وطو اٹھائی مسمز اللہ تعالیٰ کرو زار پار رب العالمین کر سینن گنہن مغفرت رمضان و پیغام چھو ایسی یہ شناون قرآن سے چھو تعلق زیادہ سے زیادہ مضبوط کرن کیز کیا کہ مسلمان ایسے تقریباً سو یہ مثل قرآن وطن ایسے تم تیس قرآن مجید تلمت تو ایسے انگج پھرنا مسلائن پت لائن
یہ تعلق یتھے پاٹھ ات سج جڑت تھو اگر اخ جوان اگر اخ مسلمان گوبر کور یہ مز اخ پار پڑن مگر رمضان پتہ معمول جاری تھو اگر نا اخ پار تیل تی اڑ تیل تی اخ صف تیل تی ز صف یہ شن تراون یم رمضان پہ نئس رمضان اس تام ون کیز تو ترو نظر یوت تام مسلمان قرآن سے جڑت توت تام سربلند توت تام کامیاب یل مسلمانوں ات قرآن سے تعلق ترو ذلیل خوار وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر مگر ہم خوار ہوئے تاریخ قرآن ہو کر ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویضع به آخرین کہ یہ میں کتاب ذریعہ تلی اللہ تعالیٰ کے قوم تھو کہ قوم کرن ذلیل تخار گو قرآن مجید سے تعلق جوڑن چھو رمضان اک پیغام کیز کہ اخ رمضان اس چھ زیادہ فضیلت قرآن کی وجہ سے اخ رمضان اس چھ فضیلت لیلت القدر سندر یس تو اوتر شب قدر منو شب قدر کرو شب قدر سوڑو ات کیز یہ چھ فضیلت خیر من الف شہر کیز ات من چھ عظیم ترین کتاب نازل گمت ات عظیم ترین کتاب بدلت چھ روچ آمت یہ چھ اہمیت دن اور یس بند ون یہ کتاب پرت تمس بندس کچھ اہمیت ایس تمہیں جوان اس کو اہمیت ہے وہ دنیا من گھر کامیاب قبر من گھر کامیاب اگر یہ قرآن مجید سے تعلق تھا قرآن مجید اندر ایسے اللہ تعالیٰ فرماون واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا کہ تو کرو اللہ تعالیٰ سے رز مضبوطی سان تھا سراز گش حبل اللہ سراز گش سچ کتاب اللہ یہ اللہ تعالیٰ سن کتاب اگر اس ست مضبوطی سان جڑو یہ کہ درزگاہ یہ کہ تعمیر یا تعمیر واللہ تیل شوب یل یہ قرآن یہ پڑھنا اگر یہ ترین نفرن خطر یہ نا نماز خطر بناونا ما بنو تیل بہتر تھی نماز یت مز پر اگر اس مسجد بناو یت مسجد مز گھر ہر بن دہ کلاس اٹھ کلاس ثور کلاس الگ الگ سپدی قرآن بہار گھت بستی یون یہ مقصد یم مسجد ہن یہ مقصد یم ادار تود بوڑ سٹیج بناون ات گھس پم مسجد نبوی بنو رسول اکرم سہ نماز تھا محدود کی بلکہ تم مسجد من درائے ون اس عرفان صاحب ون عبداللہ ابن عمر عبداللہ ابن عباس عبداللہ ابن عمر ابن العاص عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہم اجمعین یہ بڑ بڑ تم از کی لینگویج مز کیا ہونو یہ سکالر سکالر کیا گو اک اک یونیورسٹی اک اک یونیورسٹی یمو کائنات انقلاب ہون تم خام مسجد خضر دلن ہنس بنی مز مسجد تم مز درائی تم شاگرد یمو سرسی ورلڈس انقلاب ہون لہذا یہ قرآن مجید ست پن پان جوڑ رمضان المبارک پت تیز یہ قرآن مجید قبر من اکس انسان بکار یل اکس انسان سوال گھن چون رب کس چون دین کیا چون نبی کس اگر یہ حقیقی جواب دن امس ثورم اضافی سوال گھن کہ وما یدریک سکت زانن یہ دپن چھو قرأت کتاب اللہ و آمنت به و صدقت به مش دنیا من کتاب پڑھمت اللہ تعالی سن کلام پڑھمت تت کلام اس من پڑھ میں میون رب چھو اللہ تعالی میون دین چھو اسلام میون نبی چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیز تریم سٹیج الاخرت بپا گیس قیامت بپا گیس ام پتی اکس بندس ون پڑھ سو قرآن یوت سے یاد ایسی یہ جس سے آخری آیت رکھ سوئی احچون منز وہ دنیا اس منز تھی قبر منز تھی آخرت اس منز تھی السیام والقرآن یشفعان للعبد یوم القیامة روز رات ہی مکلو بے گو قرآن مجید یہ شن صرف رمضان اس تا محدود کیا بلکہ مکمل وریس رمضان المبارک پیغام شو توب تھاو اس انشاءاللہ جاری کیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ہر دعا ست لٹ یا حد لٹ استغفار کرن توب کرن معافی منگن
یمن اللہ تعالیٰ ہن پتمن بوٹمن خطہن ایسن کہین بہل چھسو تو معاف کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رمضان چھ اس ہشناون دہوئے آسو اس افطاری وز اس ٹائم اس تھومت دعا کرن یا سحری وز دعا کرن ام سات آسو اس دعا کرن عرش والی آگ اچھی گنہ گار سانن گنہن کر مغفرت رب العالمین اچھی خطا کار سانن خطہن کر عفو تو درگزر رب سانن یم حضر بیمار چھ یمن کر شفا گئے بیمارن کر شفا رب العالمین منگان چھ کہ یم سن علماء کرام یہ سائے پوشن وز دراز پروردگار یہز خدمت کر قبول رب العالمین یہز خدمت کر قبول اصاب اسلام بہار اصاب قرآن بہار رب سان روز تھز قبول رب سان روز تھز قبول رب سان روز تھز قبول کہ سلفن ہن اس یہ معمول آسن روز درن پتہ تم شین رتن زار پار اللہ تعالیٰ کران عرش والی آگ اس رمضان رت تھو یم تھز ون سنس حقس اندر قبول پتہ یل شہ رت گزرن پتہ دعا کران اس رمضان ان وول اس تیتس کالس زندہ تاکہ اس کرو تمچ قدر ثر سان گنہان مغفرت رب یم اس روز تھائے تم سہ روز تھز قبول رب سان تراوی تھز قبول سان نماز تھز قبول سون منگن تھز قبول یہ اس منگوئی تر پن دربار قبول پروردگار زار پار کرن یمس اس رت حاجت تمس کر عطا اس پریشانی سہ کر دور اس غم سہ کر دور اقول قولی هذا استغفر الله لي ولك ولسائر المسلمين والمسلمات والحمد لله رب العالمين.